بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم 2 فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون
سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين
أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المخلوقين وعلى آله وصحبه أجمعين أما بعد. الله سبحانه وتعالى നമ്മുടെ ഈ മജ്‌ലിസ് പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. രണ്ട് ലോകവും അല്ലാഹു വിജയിപ്പിച്ചിരുമാറാകട്ടെ. ഇഖ്ലാസോടുകൂടെ എല്ലാ അമലുകളും ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് അല്ലാഹു നമുക്കെല്ലാം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് മജ്‌ലിസ് ആരംഭിക്കാം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. إلى حضرة سيدنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات جميع الأنبياء والمرسلين والصحابة والتابعين وتابع التابعين إلى يوم الدين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
وإلى حضرات آل كلهم وصحابتهم خصوصا أهل بدر رضي الله عنهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى أرواح الأولياء والشهداء والصديقين والصالحين وإلى أرواح جميع المؤمنين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة غوثنا وقطبنا الشيخ السيد محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز. وإلى حضرة سلطان العارفين السيد أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد أحمد جلال الدين البخاري قدس الله سره العزيز. وإلى حضرة السيد علي الحلرمي الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد محمد الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد أبي بكر الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد محمد الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد إبراهيم باعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد حامد الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد عبد القادر الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد محمد البخاري قدس الله سره العزيز ونفعنا بهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العلي العظيم. صدق بالله رسول النبي الكريم.
بسم الله الرحمن الرحيم. يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدع يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رعوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا
باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير. إن شاء الله صلاة ചൊല്ലാൻ പോവുകയാണ്. സ്വലാത്തു നാരിയ നമുക്കെല്ലാവർക്കും അറിയാം, വലിയ മഹത്വമുള്ള സ്വലാത്താണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നിരവധി സ്വലാത്തുകൾ ചൊല്ലാനും അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ അങ്ങേയറ്റം സ്നേഹിക്കുവാനുള്ള തൗഫീഖ് നമുക്കെല്ലാം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما
تامة على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. الله سبحانه وتعالى നമ്മൾ ചൊല്ലിയ ഈ നാരിയത്ത് സ്വലാത്ത് പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ സ്വീകരിക്കുന്ന സ്വലാത്തിൽ ഈ സ്വലാത്തിനെയും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ചേർത്ത് തരുമാറാകട്ടെ. അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ തർബിയത്തിനായി ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നമുക്കെല്ലാം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم إني أسألك وأتوسل إليك بسيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وبسيدنا أبي بكر رضي الله عنه وبسيدنا عمر رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا علي رضي الله عنه وبسيدنا طلحة رضي الله عنه وبسيدنا الزبير رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعيد رضي الله عنه وبسيدنا أبي عبيدة رضي الله عنه وبسيدنا خنس رضي الله عنه وبسيدنا أرقم رضي الله عنه وبسيدنا نسة رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا أنيس رضي الله عنه وبسيدنا أنس رضي الله عنه وبسيدنا أبي رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا بلال رضي الله عنه وبسيدنا بجير رضي الله عنه وبسيدنا بحاث رضي الله عنه وبسيدنا بسبسة رضي الله عنه وبسيدنا براع رضي الله عنه وبسيدنا بشير رضي الله عنه وبسيدنا بشر رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا ثقف رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثابت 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 رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبير رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبار رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنه
وبسيدنا حاطب رضي الله عنه وبسيدنا حاطب رضي الله عنه وبسيدنا الحسين رضي الله عنه وبسيدنا الحارث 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 رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا حريث رضي الله عنه وبسيدنا الحباب رضي الله عنه وبسيدنا حبيب رضي الله عنه وبسيدنا حرام رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنهم عليهم رضاهم والعطايا ورحمة ونعم وآلاء من الحق تسرع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خنيس رضي الله عنه وبسيدنا خريم رضي الله عنه وبسيدنا خولي رضي الله عنه وبسيدنا خوات رضي الله عنه وبسيدنا خداش رضي الله عنه وبسيدنا خراش رضي الله عنه وبسيدنا خارجة رضي الله عنه وبسيدنا خلاد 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 رضي الله عنه وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خليد رضي الله عنه وبسيدنا خليفة رضي الله عنه وبسيدنا خبيب رضي الله عنه وبسيدنا ذي الشمالين رضي الله عنه وبسيدنا ذكوان رضي الله عنه وبسيدنا ربيعة رضي الله عنه وبسيدنا ربعي رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رافع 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 رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا راشد رضي الله عنه وبسيدنا الربيع رضي الله عنه وبسيدنا رخيرة رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا السائب رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا استبرة رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سويبط رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا سهل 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 رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سماك رضي الله عنه وبسيدنا سفيان رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سليم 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 رضي الله عنه وبسيدنا سليف رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا شجاع رضي الله عنه وبسيدنا شماس رضي الله عنه وبسيدنا شريك رضي الله عنه وبسيدنا الصفوان رضي الله عنه وبسيدنا صهيب رضي الله عنه وبسيدنا صبيح رضي الله
الله عنه وبسيدنا صويفي رضي الله عنه وبسيدنا الضحاك رضي الله عنه وبسيدنا الضحاك رضي الله عنه وبسيدنا ضمرة رضي الله عنه وبسيدنا طليب رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنهم عليهم ثناء والهناء وعزة ونور وأضواء تضيع وتلمع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا عاقل رضي الله عنه وبسيدنا عبيدة رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عكاشة رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمار رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عبيب رضي الله عنه وبسيدنا عياض رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عاصم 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 رضي الله عنه وبسيدنا عوف رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرب رضي الله عنه وبسيدنا عبدة رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عائد رضي الله عنه وبسيدنا عصمة رضي الله عنه وبسيدنا عصيمة رضي الله عنه وبسيدنا عبس رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبادة رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا العجلان رضي الله عنه وبسيدنا عتبان رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عدي رضي الله عنه وبسيدنا عطية رضي الله عنهم عليهم سرور والفخار وتحفة وجود وإحسان تزيد وترفع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية
وبسيدنا غنام رضي الله عنه وبسيد الفاكه رضي الله عنه وبسيدنا فروة رضي الله عنه وبسيدنا قدامة رضي الله عنه وبسيدنا قتادة رضي الله عنه وبسيدنا قطبة رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا لبدة رضي الله عنه وبسيدنا مخجع رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مدلاج رضي الله عنه وبسيدنا مصعب رضي الله عنه وبسيدنا معمر رضي الله عنه وبسيدنا مرثد رضي الله عنه وبسيدنا المقداد رضي الله عنه وبسيدنا مصطح رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا محرز رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا مبشر رضي الله عنه وبسيدنا محمد رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا معاذ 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 رضي الله عنه وبسيدنا مالك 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 رضي الله عنه وبسيدنا مسعود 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 رضي الله عنه وبسيدنا المجذر رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معقل رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا محرر رضي الله عنه وبسيدنا بليل رضي الله عنه وبسيدنا نضر رضي الله عنه وبسيدنا النعمان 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 رضي الله عنه وبسيدنا نعيمان رضي الله عنه وبسيدنا نوفل رضي الله عنهم عليهم تحيات وفوز ومنة وفضل وإكرام تحف وتستع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا واقد رضي الله عنه وبسيدنا وهب رضي الله عنه وبسيدنا وهب رضي الله عنه وبسيدنا وديعة رضي الله عنه وبسيدنا ودقد رضي الله عنه وبسيدنا هانئ رضي الله عنه وبسيدنا هبيل رضي الله عنه وبسيدنا هلال رضي الله عنه وبسيدنا يزيد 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 رضي الله عنه وبسيدنا أبي سنان رضي الله عنه وبسيدنا أبي مرثد رضي الله عنه وبسيدنا أبي مخشي رضي الله عنه وبسيدنا أبي كبشة رضي الله عنه وبسيدنا أبي سلمة رضي الله عنه وبسيدنا أبي سبرة رضي الله عنه وبسيدنا أبي حذيفة رضي الله عنه وبسيدنا أبي عقيل رضي الله عنه وبسيدنا أبي الهيثم رضي الله عنه وبسيدنا أبي مليل رضي الله عنه وبسيدنا أبي لبابة رضي الله عنه وبسيدنا أبي حنة رضي الله عنه وبسيدنا أبي حبة رضي الله عنه وبسيدنا أبي ضياح رضي الله عنه وبسيدنا أبي شيخ رضي الله عنه وبسيدنا أبي تجانة رضي الله عنه وبسيدنا أبي طلحة رضي الله عنه وبسيدنا أبي العمر رضي الله عنه وبسيدنا أبي أيوب رضي الله عنه وبسيدنا أبي حبيب رضي الله عنه وبسيدنا أبي قيس رضي الله عنه وبسيدنا أبي خلاد رضي الله عنه وبسيدنا أبي خالد رضي الله عنه وبسيدنا أبي سرمة رضي الله عنه وبسيدنا أبي خزيمة رضي الله عنه وبسيدنا
أبي قتادة رضي الله عنه وأبي سيدنا أبي داود رضي الله عنه وأبي سيدنا أبي سريث رضي الله عنه وأبي سيدنا أبي حسن رضي الله عنه وأبي سيدنا أبي اليسر رضي الله عنه وأبي سيدنا أبي مسعود رضي الله عنهم عليهم سلام والهدايا وبحجته بلا أما دام الشمس تجري وتطلع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى من تحفظنا من جميع البلايا والشرور وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكر الذاكرون وغفل عن ذكره الغافلون. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. الله سبحانه وتعالى
നമ്മൾ ഈ ചൊല്ലിയ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ കാണുന്ന രീതിയിലുള്ള സ്വലാത്താക്കി അല്ലാഹു ഈ സ്വലാത്തിനെ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. നമ്മുടെ ദുനിയവിയും ഉഖറവിയുമായ എല്ലാ പ്രയാസങ്ങളും പ്രശ്നങ്ങളും വിഷമങ്ങളും അല്ലാഹു ദൂരീകരിക്കുമാറാകട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ തർബിയത്ത് ലഭിക്കുന്നവരിൽ ഈ പാപികളായ ഞങ്ങളെയൊക്കെ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു നമ്മുടെ സ്വലാത്ത് പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها. اللهم انغشنا وجبرنا واهدنا للصالح الأعمال والأخلاق. إنه لا يهدي لصالحها ولا يسرق سيئها إلا أن توفنا مسلمين الحقنا بالصالحين. റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിനെ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. എന്തെങ്കിലുമൊക്കെ പിഴവുകൾ സംഭവിച്ചു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹുവേ, ആ പിഴവുകളൊക്കെ നീ പുറത്ത് മാപ്പാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും പുറത്ത് റബ്ബേ ഈ മജ്ലിസിനെ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം അല്ലാഹുവേ. റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളോദിയ യാസീനും ഞങ്ങളോദിയ ഫാത്തിഹകളും അസ്മാഉൽ ഹുസ്നയും അസ്മാഉൽ ബദറും സ്വലാത്തുൽ ഫാത്തിഹും അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ സംസാരിച്ച സംസാരങ്ങൾ മുഴുവനും അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പൊരുത്തപ്പെടുന്ന ഇഷ്ടപ്പെടുന്ന കാര്യങ്ങളാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇതിന്റെയൊക്കെ ഹഖ് ജാഅ ബറക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിനെ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. ഹലാലായ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കണം അല്ലാഹ്. എല്ലാ രോഗത്തിൽ നിന്നും റബ്ബേ ആജിലായ താമായ ശിഫാ നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്കാർക്കും ക്യാൻസർ നൽകല്ല അല്ലാഹ്, അറ്റാക്ക് നൽകല്ല അല്ലാഹ്, കിഡ്നി ഫെയിലാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മാരകമായ രോഗവും ഞങ്ങൾക്കാർക്കും നൽകല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, തല മുതൽ കാൽപാദം വരെയുള്ള ഒരുപാട് അവയവങ്ങൾ അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കാർക്കും, ഞങ്ങൾ അറിയുന്നതും അറിയാത്തതുമായ ഒരുപാട് അവയവങ്ങൾ അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കാർക്കും വേദനിക്കുന്ന രോഗവും നൽകല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഈ അഷ്റഫായ മജ്ലിസിൽ സംബന്ധിച്ചവർക്ക് നീ വലിയ ഖൈറും ബറക്കത്തും ഏറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദുമാർ, ഞങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന സഹായിക്കുന്നവര്, ഞങ്ങളുടെ മജ്ലിസിനെയും പള്ളികളെയും ദർസുകളെയും സ്ഥാപനങ്ങളെയും സ്നേഹിക്കുന്നവരെ സഹായിക്കുന്നവര്, ഞങ്ങൾ സ്നേഹിക്കുന്നവർ റബ്ബേ, ഞങ്ങളുടെ അയൽവാസികൾ, ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവര് അല്ലാഹുവേ, എല്ലാവരുടെയും എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും നീ പുറത്ത് മാപ്പാക്കണം റഹ്മാനെ. ഈ മജ്ലിസ് കഴിഞ്ഞിറങ്ങുന്ന സമയത്ത് പിഞ്ചു മക്കളെ മനസ്സുപോലെ ശുദ്ധമായ മനസ്സാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ ദുർചിന്തകളും മോശങ്ങളും വൃത്തികേടുകളും ഹറാമുകളും റബ്ബേ നീ എല്ലാം നീക്കി ശുദ്ധമായ മനസ്സാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, അല്ലാഹുവേ, ആഖിറത്തിന് വേണ്ടി കഷ്ടപ്പെടാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, വിവാഹപ്രായമെത്തിയ ആൺകുട്ടികൾക്കും പെൺകുട്ടികൾക്കും സ്വാലിഹീങ്ങളായ ഇണകളെ നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. സന്തോഷമുള്ള റാഹത്തുള്ള കുടുംബ ജീവിതം പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. പ്രശ്നങ്ങളും പ്രതിസന്ധികളും വിഷമങ്ങളുമുള്ള കുടുംബങ്ങളുണ്ട് അല്ലാഹുവേ. അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, എല്ലാ പ്രതിസന്ധികളും വിഷമങ്ങളും പ്രശ്നങ്ങളും അല്ലാഹുവേ എല്ലാം നീ നീക്കിക്കൊടുത്ത് സന്തോഷമുള്ള റാഹത്തുള്ള കുടുംബമാക്കണം റഹ്മാനെ. ഐക്യമുള്ള കുടുംബമാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, എല്ലാ വിഷമങ്ങളും നീ നീക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മക്കളില്ലാത്ത ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹുവേ. റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, മക്കളെ കൊടുക്കണോ വേണ്ടയോ എന്ന് തീരുമാനിക്കുന്നവനെയാണ് അല്ലാഹുവേ. ഖൈറാണെങ്കിൽ
റബ്ബേ നല്ല സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നീ കൊടുക്കണം റഹ്മാനെ. അതിനെന്താണോ തടസ്സമുള്ളത് ആ തടസ്സങ്ങളൊക്കെ നീ നീക്കി കൊടുക്കണം അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അതിനു വേണ്ടിയുള്ള എല്ലാ കാര്യങ്ങളും നീ റാഹത്താക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങളിൽപ്പെട്ട ഒരുപാട് സഹോദരിമാര് ഗർഭിണികളാണ്. അല്ലാഹുവേ നീ സുഖപ്രസവം നീ പ്രദാനം ചെയ്യണം ഓപ്പറേഷൻ വേണ്ടിവരുന്ന അവസ്ഥ നീ ഉണ്ടാക്കല്ല C-section ഇല്ലാതെ റബ്ബേ നല്ല രീതിയിൽ റാഹത്തോടുകൂടെ പ്രസവിക്കാനുള്ള തൗഫീഖ് നീ അവർക്ക് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഖുർറത്തുൽ ഐനായ മക്കളാക്കണം മക്കളെ കൊണ്ട് നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹുവേ ഹറാമിലേക്ക് പോകുന്ന പരാജയപ്പെടുന്ന മക്കളാക്കല്ല MDMAയുടെയും സ്റ്റഫിന്റെയും പിന്നാലെ പോകുന്ന വ്യഭിചാരത്തിന്റെയും കളവിന്റെയും കൊലയുടെയും കൊള്ളയുടെയും പിന്നാലെ പോകുന്ന മക്കളാക്കല്ല അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മക്കൾക്ക് നല്ല ആഖിലും ഹിഫ്ളും ഫഹ്മും നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അവർ ദുർമാർഗികളാക്കല്ല വഴിപിഴപ്പിക്കല്ല അല്ലാഹുവേ അവരെ കൊണ്ട് ദുനിയാവും ആഖിറവും നീ വിജയിപ്പിക്കണം റഹ്മാനെ. വഷളാക്കല്ല പരാജയപ്പെടുത്തല്ല അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ എന്നാണ് മരിക്കുക എന്നറിയില്ല റബ്ബേ. എന്ന് മരിക്കുന്നവരാണെങ്കിലും അല്ലാഹുവേ ആ മരണം വരെ ആഫിയത്തോടെ ജീവിക്കുവാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ആഫിയത്തില്ലാതെ മറ്റുള്ളവർക്ക് ഭാരമാകുന്ന ഒരു സാഹചര്യം നീ നൽകല്ല അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹുവേ സ്വന്തം കാര്യങ്ങൾ സ്വയം ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് മരണം വരെ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ആഫിയത്തോടെയുള്ള ദീർഘായുസ് നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ മരണം വരെ ഒരു മനുഷ്യന്റെ മുന്നിൽ ചെന്നുകൊണ്ട് യാചിക്കേണ്ട ഗതികേട് റബ്ബേ ഞങ്ങൾക്ക് ആർക്കും നൽകല്ല അല്ലാഹുവേ ഒരു മനുഷ്യന്റെ മുന്നിൽ ചെന്നുകൊണ്ട് ഇറക്കേണ്ട അവസ്ഥ നീ ഉണ്ടാക്കല്ല അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങൾ പാപികളാണ്, ദോഷികളാണ്, ഞങ്ങൾ എന്തൊക്കെ തെറ്റ് ചെയ്തവരാണ് എന്ന കൃത്യമായ ബോധ്യം ഞങ്ങൾക്കുണ്ട്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങൾ ചെയ്തു പോയ പാപത്തിന്റെ പ്രതിഫലമായി റബ്ബേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങളുടെ ദുനിയാവും ആഖിറവും നീ പരാജയപ്പെടുത്തല്ല നീ വലിയ ഔദാര്യവാനാണ്, നീ എല്ലാം നൽകുന്നവനാണ്. മതം നോക്കാതെ, ജാതി നോക്കാതെ, മനുഷ്യൻ നോക്കാതെ, എന്തെന്ന് നോക്കാതെ നീ എല്ലാവർക്കും എല്ലാം വാരിക്കോരി കൊടുക്കുന്നവനാണ് റബ്ബേ. ഞങ്ങൾ നിന്നോട് ചോദിക്കുകയാണ്, നീയില്ലാതെ മറ്റാരോടും ഞങ്ങൾക്ക് ചോദിക്കാനില്ല അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഓതി അസ്മാഉൽ ഹുസ്നയുടെയും അസ്മാഉൽ ബദറിന്റെയും യാസീന്റെയും ഫാത്തിഹയുടെയും സ്വലാത്തിന്റെയും അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഓതിയ മഹാന്മാരെ പേരിൽ ഓതി ഫാത്തിഹയുടെയും ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ ഓതി പഠിച്ച കിതാബിന്റെയും മുസന്നിഫീങ്ങളെയും ഹഖ് ജാ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ രണ്ട് ലോകവും നീ വിജയിപ്പിക്കണം നീ പരാജയപ്പെടുത്തല്ല ദുനിയാവ് പരാജയപ്പെടുത്തിയിട്ട് ആഖിറമായാലും ആഖിറം പരാജയപ്പെടുത്തിയിട്ട് ദുനിയാവായാലും അല്ലാഹുവേ അങ്ങനെയുള്ള പരീക്ഷണങ്ങൾ ഞങ്ങൾക്ക് ആർക്കും നൽകല്ല അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ മരണം വരെ അല്ലാഹുവേ മരണം വരെ അഹ്ലുസുന്നത്തി വൽ ജമാഅത്തിൽ അടിയുറച്ചു നിൽക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം വഴിപിഴപ്പിക്കല്ല ദീനുൽ ഇസ്ലാം എന്ന് പുറത്തു പോകുന്ന ഒരു സാഹചര്യവും ഞങ്ങൾക്ക് നൽകല്ല അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങളുടെ മനസ്സിൽ കുതന്ത്രങ്ങളും ഇബ്ലീസിന്റെ ഒരുപാട് ദുൽമുകളും നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ, നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കള് റബ്ബേ ജീവിച്ചിരിക്കുന്നവർക്ക് ആഫിയത്തോടെയുള്ള ദീർഘായുസ് നീ പ്രദാനം ചെയ്യണം അവർ രോഗങ്ങളൊക്കെ റബ്ബേ നീ ആജിലായ താമാ ശിഫാ നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹുവേ മരണപ്പെട്ടു പോയ
ഖബർ നീ സ്വർഗത്തിന്റെ പൂന്തോപ്പാക്കണം അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയ നിരവധി അനവധി ആളുകളുണ്ട്. ഉപ്പാപ്പയും ഉമ്മാമയും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. അല്ലാഹുവേ ഉപ്പയും ഉമ്മയും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. മക്കള് മരിച്ചു പോയവരുണ്ട്. അനുജന്മാരും അനിയത്തിമാരും പെങ്ങന്മാരും ഏട്ടന്മാരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. എളാപ്പയും മൂത്തമ്മയും മൂത്താപ്പയും ഒക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന സഹായിക്കുന്ന സഹകരിച്ചുന്ന പല ആളുകളും ഇന്ന് ഖബറിലാണ്. അല്ലാഹുവേ, അവരൊക്കെല്ലാം ആകെ കൊടുത്തിട്ടുള്ള ഒരു വാക്ക് എന്നുള്ളത് റബ്ബേ അവർക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യുമെന്നുള്ള വാക്ക് മാത്രമാണ്. റബ്ബേ, എന്നോട് ഞങ്ങൾ ചോദിക്കുകയാണ്. അല്ലാഹുവേ, ആ ഖബർ നീ മണ്ണറ നീ മണിയറയാക്കണം റഹ്മാനെ. വിശാലമുള്ള ഖബറാക്കണം റഹ്മാനെ. അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ നോട്ടമുള്ള ഖബറാക്കണം അല്ലാ. മലക്കുകളെ കൊണ്ട് സന്തോഷിപ്പിക്കുന്ന ഖബറാക്കണം അല്ലാ. എന്തെങ്കിലും പ്രതിസന്ധികളോ വിഷമങ്ങളോ ഉണ്ടെങ്കിൽ റബ്ബേ ഞങ്ങളെ ചൊല്ലി മജ്ലിസ് ശുറഫാഇന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ആ പ്രശ്നങ്ങളൊക്കെ നീ പരിഹരിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ ദുആ നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, സാഹിരീങ്ങളെ സിഹറിൽ നിന്നും കണ്ണേറിൽ നിന്നും ചതിയിൽ നിന്നും ഫിത്നയിൽ നിന്നും ഫസാദിൽ നിന്നും ദുൽമിൽ നിന്നും വർഗീയവാദികളിൽ നിന്നും റബ്ബേ എല്ലാ കൊള്ളയിൽ നിന്നും കളവിൽ നിന്നും അല്ലാഹുവേ എല്ലാ രീതിയിലും ഞങ്ങളെയും കുടുംബത്തെയും സ്ഥാപനത്തെയും പള്ളികളെയും ദർസുകളെയും വിശിഷ്യ ഇന്ന് ഈ അഷ്റഫാ മജ്ലിസിനെ സംബന്ധിച്ച് എല്ലാവരെയും നീ കാത്തു രക്ഷിക്കണം അല്ലാ. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, ഞങ്ങളുടെ മനസ്സിൽ അണുമണിത്തൂക്കം അഹങ്കാരമോ അല്ലെങ്കിൽ ആരെയെങ്കിലും കുറ്റം പറയുന്ന സാഹചര്യമോ ഫിത്നയും ഫസാദും പറയുന്ന നാവുകളോ ഞങ്ങൾക്ക് നൽകല്ല അല്ലാ. ഹറാമ് സംസാരിക്കുന്ന നാവുകളാക്കല്ല അല്ലാ. ഹറാമ് ചിന്തിക്കുന്ന മനസ്സാക്കല്ല അല്ലാ. ഹറാമിലേക്ക് നടക്കുന്ന കാലുകളാക്കല്ല അല്ലാ. അല്ലാഹുവേ, ഹറാം എടുക്കുന്ന കൈകളാക്കല്ല അല്ലാ. ഹറാം ഭക്ഷിക്കുന്ന വായാക്കല്ല അല്ലാ. അല്ലാഹുവേ, ഹറാമുമായി യാതൊരു ബന്ധവുമില്ലാത്ത സുന്ദരമായ ജീവിതം റബ്ബേ ഈ പാപികളായ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, ഞങ്ങളുടെ ദുആ നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ സ്വീകരിച്ചിട്ടില്ലെങ്കിൽ ഞങ്ങൾക്ക് മറ്റെങ്ങോട്ടും പോകാനില്ല. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, അല്ലാഹുവേ, നീ വലിയ ഔദാര്യവാനാണ്. നീ വലിയ ഔദാര്യവാനാണ്. നീ ഞങ്ങളുടെ ദുആ പൂർണ്ണമായും സ്വീകരിക്കുമെന്ന വലിയ വിശ്വാസത്തോടുകൂടി ഞങ്ങൾ കൈനീട്ടുകയാണ് റബ്ബേ. ഞങ്ങൾ ചൊല്ലി അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമയെ സാക്ഷി നിർത്തിക്കൊണ്ട് ഞങ്ങൾ ചോദിക്കുകയാണ് റബ്ബേ, ഞങ്ങളുടെ ദുആ നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ പ്രവാസികൾ വലിയ പ്രശ്നത്തിലാണ് റബ്ബേ. നീ ഇവരെ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. സലാമത്താക്കണം റഹ്മാനെ. കാലവിപത്തിൽ നീ പെടുത്തല്ല അല്ലാ. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, ഇലക്ഷൻ എടുക്കുന്ന സമയമാണ്. നമുക്ക് ഏറ്റവും അനുകൂലമായ, മുസ്ലിങ്ങൾക്ക് ഏറ്റവും സന്തോഷമായ, അല്ലാഹുവേ ഏറ്റവും ഖൈറായ ഭരണാധികാരികളെ അല്ലാഹുവേ ബദരീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ, ഖുലഫാഉർ റാഷിദീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാ, നിന്റെ അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാ. ഞങ്ങളെ ദ്രോഹിക്കുന്ന ഭരണാധികാരികളാക്കല്ല അല്ലാ. വിഷമിപ്പിക്കുന്ന ഭരണാധികാരികളാക്കല്ല അല്ലാ. പ്രയാസപ്പെടുത്തുന്നവരാക്കല്ല അല്ലാ. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, ഉമർ ഇബ്നു ഖത്താബ് റളിയല്ലാഹു അൻഹുവിനെ പോലെയൊന്നും ആവുകയില്ല എന്നറിയാം. എങ്കിലും അല്ലാ, മുസ്ലിങ്ങൾക്ക് അനുകൂലമാകുന്ന, മുസ്ലിങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന സഹായിക്കുന്ന മനുഷ്യരെ മുഴുവനും മനുഷ്യരായി കാണുന്ന എല്ലാ മതത്തെയും എല്ലാ മനുഷ്യരെയും ജാതികളെയും എല്ലാം നല്ല രീതിയിൽ നോക്കുന്ന നല്ല നല്ല ഭരണാധികാരികളെ റബ്ബേ ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. വർഗീയവാദികളാക്കല്ല അല്ലാ. വർഗീയതയിലൂടെ ജീവിക്കുന്ന ഭരണാധികാരികളാക്കല്ല അല്ലാ. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, ജോലിയില്ലാത്ത ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ, ഖൈറായ ജോലി നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഹലാലായ സമ്പാദ്യം കൊണ്ട് കുടുംബം പോറ്റാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാ. അല്ലാഹുവേ, റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, വീടിന്റെ പണി പൂർത്തിയാക്കാൻ പറ്റാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, സ്വന്തമായൊരു വീടുണ്ടാവുക എന്നുള്ളത് ഏതൊരു മനുഷ്യന്റെയും വലിയ ആഗ്രഹമാണ് റബ്ബേ. അല്ലാഹുവേ, നല്ല ഖൈറായ ഏറ്റവും അനുയോജ്യ
അനുയോജ്യമായ സന്തോഷമുള്ള റാഹത്തുള്ള ശൈത്താനിന്റെയോ മറ്റുള്ള ബുദ്ധിമുട്ടുകളോ ഒന്നുമില്ലാത്ത നല്ല ഒരു ഭവനം റബ്ബേ ഞങ്ങളുടെ ഈ അഷ്റഫ് മജ്ലിസിൽ സംബന്ധിക്കുന്ന എല്ലാവർക്കും നൽകണം അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്. ക്യാൻസർ ബാധിച്ച് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്, അറ്റാക്ക് സംഭവിച്ചുകൊണ്ട് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹുവേ കിഡ്നി ഫെയിലായവരുണ്ട്, ഷുഗർ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട്, പ്രഷർ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട്, അല്ലാഹുവേ കരൾ രോഗം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, കൊളസ്ട്രോൾ ആയിട്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ തലവേദന കൊണ്ടും വയറുവേദന കൊണ്ടും തൊണ്ടവേദന കൊണ്ടും സന്ധിവേദന കൊണ്ടും റബ്ബേ ഒരുപാട് ജോയിന്റ് പെയിനും കൊണ്ടും അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് എല്ലാ രോഗങ്ങളും റബ്ബേ ആജിലായ താമായ ശിഫാ നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് രോഗിയാക്കിയവൻ നീയാണ്. നിനക്കല്ലാതെ ആ രോഗം മാറ്റാൻ സാധിക്കുകയില്ല. നീ മരുന്ന് കുടിക്കാൻ പറയുന്നത് കൊണ്ട് ഞങ്ങൾ കുടിക്കുന്നു എന്ന് മാത്രമേ ഉള്ളൂ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ആ മരുന്ന് കൊണ്ട് അസുഖം മാറണമോ വേണ്ടയോ എന്നുള്ള കാര്യം റബ്ബേ നീയാണ് തീരുമാനിക്കേണ്ടത്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കാർക്കും ഒരു രോഗവും നൽകല്ല അല്ലാഹ്. നിസ്കരിക്കാൻ പ്രയാസമാകുന്ന, നോമ്പെടുക്കാൻ പ്രയാസമാകുന്ന, നിന്റെ അമലുകൾ ചെയ്യാൻ പ്രയാസമാകുന്ന രോഗവും റബ്ബേ ഞങ്ങൾക്കാർക്കും നൽകല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട ഉമ്മമാര്, പ്രിയപ്പെട്ട ഭാര്യമാര്, അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, പ്രിയപ്പെട്ട സഹോദരിമാര്, അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, വലിയ പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്ന സ്ത്രീകളുണ്ട് അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, അവരെ മനസ്സിന് വലിയ ശക്തി കൊടുക്കണം റഹ്മാനെ. ശാരീരികവും മാനസികവുമായ അഭിവൃദ്ധി കൊടുക്കണം റഹ്മാനെ. എല്ലാ രീതിയിലും വലിയ സന്തോഷം കൊടുക്കണം അല്ലാഹ്. അവരെ നീ വിജയിപ്പിക്കണം അല്ലാഹ്. ഞങ്ങൾക്ക് വേണ്ടി കഷ്ടപ്പെടുന്ന പാവങ്ങളാണ് അല്ലാഹുവേ. ഞങ്ങളുടെ ഉമ്മയും ഉപ്പയും ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ഒരുപാട് പ്രയാസം അനുഭവിക്കുന്നവരാണ് അല്ലാഹുവേ. ഞങ്ങളുടെ ഭാര്യമാർ ഞങ്ങൾക്ക് വേണ്ടി വല്ലാതെ ഖിദ്മത്ത് ചെയ്യുന്നവരാണ് അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്. അവർക്കെല്ലാ അനുഗ്രഹങ്ങളും നീ നൽകണം റഹ്മാനെ. അവരോട് കൃത്യമായ ഒരു സ്നേഹത്തോടെ സംസാരിക്കാൻ പോലും പലപ്പോഴും ഞങ്ങൾക്ക് പറ്റാറുണ്ടോ എന്നറിയില്ല റബ്ബേ. ഞങ്ങൾ സംസാരിച്ചാലും ഇല്ലെങ്കിലും അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, അവരോട് നല്ല രീതിയിൽ പെരുമാറാനും പരസ്പരം സന്തോഷത്തോടുകൂടെ നിൽക്കാനുമുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. ഞങ്ങൾ എത്രമാത്രം മോശം പറഞ്ഞാലും അകമഴിഞ്ഞ് സ്നേഹിക്കുന്ന വിഭാഗമാണല്ലോ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളും ഭാര്യമാരും. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ഒരുപാട് ഖിദ്മത്ത് ചെയ്യുന്ന സാധുക്കളാണ് അല്ലാഹുവേ. അവരെ നീ തളർത്തിക്കളയല്ല അല്ലാഹ്. അവരെ കാര്യങ്ങളൊക്കെ നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. നീ വിജയിപ്പിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നല്ല ഇസ്സത്തും ഹിമ്മത്തും നീ നൽകണം അല്ലാഹ്. നല്ല ഖുവ്വത്ത് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, അവരെ കാര്യങ്ങളൊക്കെ നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. നീ വിജയിപ്പിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളോട് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞ നിരവധി അനവധി ആളുകളുണ്ട്. ഈ മജ്ലിസിൽ സംബന്ധിക്കുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. എല്ലാ ദിവസവും വന്നുകൊണ്ട് ആമീൻ പറയുന്നവരുണ്ട്, ദുആ ചെയ്യാൻ പറയുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ അന്ന് മുതൽ ഇന്ന് വരെ ഈ മജ്ലിസ് ആരംഭിച്ചിട്ട് വർഷങ്ങളായി ഞങ്ങളോട് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ ആരൊക്കെയാണ് എന്ന് എനിക്കറിയില്ല അല്ലാഹ്. നിനക്കറിയാമല്ലോ റബ്ബേ. അവരെ മനസ്സെല്ലാം കണ്ണാടി പോലെ കാണാൻ പറ്റുന്ന അല്ലാഹ്, അവരെ ഹലാലായ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അവരെ പ്രശ്നങ്ങളൊക്കെ നീ പരിഹരിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. പ്രയാസങ്ങളൊക്കെ നീ ദൂരീകരിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ നാളെ മരിക്കുന്ന സമയത്ത് റബ്ബേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് ചൊല്ലി മരിക്കുന്നവരിൽ ഞങ്ങളേക്ക് നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. ഈമാനില്ലാതെ മരിച്ചു പോകുന്നവരാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, നല്ല ആഖിബത്ത് നന്നായി മരിക്കുന്നവരിൽ ഞങ്ങളേക്ക് നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഖബർ നീ വിശാലമാക്കണം അല്ലാഹ്. ഖബർ നീ ഇടുക്കിക്കളയല്ല അല്ലാഹ്. അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ നോട്ടമുള്ള ഖബറാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്.
നാളെ മഹ്ശറിൽ റബ്ബേ അർശിന്റെ തണൽ ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് റബ്ബേ ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഹിസാബില്ലാതെ സ്വർഗ്ഗത്തിൽ പ്രവേശിക്കുന്നവർ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ അല്ലാഹുവേ എല്ലാവരെയും ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരെ നീ ഒരുമിച്ച് കൂട്ടണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ മരിച്ചു കിടക്കുന്ന സമയത്ത് ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ദിക്ർ ചൊല്ലാൻ, യാസീൻ ഓതാൻ, തഹ്ലീൽ ചൊല്ലാൻ നല്ല നല്ല മക്കളെയും ശിഷ്യന്മാരെയും കൂട്ടുകാരെയും പ്രവർത്തകരെയും റബ്ബേ നീ ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ തലമുറ മുഴുവനും അഹ്ലുസ് സുന്നത്തി വൽ ജമാഅത്തിൽ അടിയുറച്ചു നിൽക്കുന്ന തലമുറയാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ വഴിപിഴച്ചു പോകുന്നവരാക്കല്ല അല്ലാഹ്, ബിദ്അത്തിന്റെ കക്ഷികളാക്കല്ല അല്ലാഹ്, പുത്തൻവാദികളാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിനെ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. നിങ്ങളിവിടെ പറഞ്ഞാലും ഇല്ലെങ്കിലും റബ്ബേ ഞങ്ങളെ കൃത്യമായി മനസ്സിലാക്കുന്നവനാണല്ലോ റബ്ബേ. നീ നിന്നോട് ചോദിച്ചാൽ നീ നൽകുമെന്ന് നീ പലപ്പോഴും പറഞ്ഞിട്ടുണ്ടല്ലോ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ പാപങ്ങളൊക്കെ തൗബ ചെയ്തുകൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങൾ നിന്നോട് ചോദിക്കുകയാണ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചോദിച്ച കാര്യങ്ങളൊക്കെ നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ രണ്ട് ലോകവും നീ വിജയിപ്പിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഈ മജ്ലിസ് നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. ഈ മജ്ലിസിൽ സംബന്ധിക്കുന്നത് ഒരു നിമിഷമാണെങ്കിൽ പോലും അല്ലാഹുവേ അവർ വന്നുകൊണ്ട് ആമീൻ പറയുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ അവരെ നീ പരിഗണിക്കണം റഹ്മാനെ, നീ പരിഗണിക്കണം അല്ലാഹ്. ഈ അഷ്റഫ മജ്ലിസ് റബ്ബേ ഒരുപാട് ദീർഘകാലം ഒരുപാട് ആളുകൾക്ക് ഉപകാരമാകാനും അല്ലാഹുവേ പല ആളുകളുടെയും പ്രയാസങ്ങൾ നീക്കി കൊടുത്തിട്ടുണ്ടല്ലോ അല്ലാഹ്. അതുപോലെ ഇനിയും അങ്ങോട്ടേക്ക് നിരവധി ആളുകൾക്കുള്ള പരിഹാരമാകാനും നല്ല ഒരു സദസ്സാകാനും റബ്ബേ നീ എല്ലാ രീതിയിലുമുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. നീ നൽകണം അല്ലാഹ്, നീ നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ എല്ലാവർക്കും ഉപകാരമുള്ള മജ്ലിസ് ആക്കണം റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ് ദുനിയാ ഹസനതൻ വഫിൽ ആഖിറ ഹസനതൻ വഖിനാ അദാബൻ നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വസല്ലല്ലാഹു തആല വസല്ലമ അലാ അലിഹിൽ ഖൈസി محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. പ്രിയമുള്ളവരെ, എല്ലാവരും ഈ വിനീതന് വേണ്ടിയും നമ്മുടെ അഷ്റഫ മജ്ലിസിന്റെ എല്ലാവർക്കും വേണ്ടിയും ആത്മാർത്ഥമായി ദുആ ചെയ്യുക. എൻ്റെ കുടുംബത്തിന് വേണ്ടിയും നിങ്ങൾ പ്രത്യേകം ദുആ ചെയ്യുക. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാ മജ്ലിസുകളിലും എല്ലാ പരിപാടികളിലും നിങ്ങൾക്ക് വേണ്ടിയും ഞാനും ദുആ ചെയ്യും ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. വആഖിറു ദഅവാനാ അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.